الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة، مرحبا يا خير داع. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين، ومن اهتدى بهديه ودعا بدعوته واستنى بسنته إلى يوم الدين. إذا كان أبليان كأن بكم جرتنت والرفان كان دبتن. السلام عليكم ورحمة الله وبركاته. ربي نقا كيسي سنهاجراتشسو، ربي ورى قجيلشا رسولاتين قجيلة قدسة إسانيتين قدسة إسانيتين قدته كرا إسانيك أبته تولا كيست اللي لولا كيست اللي بل إن كيست اللي إبنا كيست اللي كرا إساني ديم ربين هم دكينا نوها تاسسو. إيجا كان والقدمتين كنا كأرآ قدس رسول صلى الله عليه وسلم كقافة لولا أحزابا كجرامو لولا توتا لولا أحزابا جتشون لولا توتا جتشو يوكان أمو لكم مقابراتين اللي واماما لولا خندقا جراما دولا خندقا يوكا جراما خندقا جتشون بلي جتشو ماليف أكنا جراميس وانتي لولا أحزابا جراميف لولا توتا وانتي جراميف توتي عربا تمكة تاتي غطفان تاتي يهودا تاتي ميكا قص حقم تهني ور مدينة كان الرتي والتهني مدينة كيسا مؤمن توتا دبرسينا جراني كان الرتي والتهن لولا أحزابا جران كنافو سورة تكا قرآن كيستي سورة الأحزاب تجرمت غرتي سورة غرتي توتا جتشو توتا تهني والقهني قص قص الرا إسلام ما لفراد أبا مسيسو اتيادني كانان مدينة رفن وانتي لولا خندق جرمتيف اللي لولا بالي جرمتيف وري عربا كن زمن دوراني كيستي بالي قطوم بيكن سلمان الفارسي رضي الله تعالى عنه كور فارس كور إيران كن سلمان كوني وان دوران بيكو بيسا كيستي وانا كان رسول التيمي صلى الله عليه وسلم مدينان كرامران إنسانني كراسينني قبدي كرانم سلاسينون كنا بلي هاقونو جدي غرتي رسول التيمي صلى الله عليه وسلم بلنتوني يوكوتمتي بل افهمتي فرد اللي چهون دندو ميلان اللي چهون دندان وري لولا يو على دو في مدينه سينون دندان جچو اذن بلي كنا قتنيت غار لمان جدو بلين كن قتمه كنافو مقا كان لماني واممتي غزوة الأحزاب اللي جرمتت غزوة الخندق اللي جرمت دولة أحزابة دولة خندق أجا كافسا دوبا أرمكوني وري والتهي لولا ربي في رسوله إرتي لولا مؤمن توتا إرتي وري والتهن باي أتني أفن باي أتني أفني مدينة مرسن جهة مران كرا مران مرسن سلا كرا براتين سينون دندهني كرا سلا اتين سينا مكانان اگرتي مرسني دفن يهودان لن تمدينة كيس سجرتو ترسول ربي وجين صلى الله عليه وسلم واد جيروف واد قبر رسول وجين صلى الله عليه وسلم وللولو جتشافي نما غرتي لولولي ولرتين غرغرو جتشرتي وادتو جدو جرا نغا ولين جرا نجتشرتي يهودان لن هنگنته مالتو أرقمي دوبا وانت أرقمي سوچو أقدتو أرقمي صدا قدتو أرقمي هاتو وري ربتي أمني هو إيمان إساني ججبو ما ججو هاتو وري منافقوتا وري إيمان إساني حبئي وري إيمان إساني يو دراتو إيمانا هنقبني هو كوني زلزلتو اتي أرقمي ججو سوچو أجابتو أغرتي اتي أرقمي ججو كان الرادوب ربين دبتا. Maal jedha duuba سورة الأحزاب إن كيست ربي يا أيها الذين آمنوا اذكروا نعمة الله عليكم. يا ور أمنتنيه يا مؤمن توته اذكروا نعمة الله عليكم. يا ور ربي اللي أمنتني إرقما إساتي اللي أمنتني دينا كان قبتني دينا كان قجيلو هملتنيه اذكروا نعمة الله عليكم. يا ددا قنانيسا ربي إسن قنانيسا يا ددا مالي قنانيسا ربي إسن قنانيسا ها إذ جاءتكم جنود قافا جنودني يوكا توتي لولتو دان إسنت رفته لولتو دان إسنت رفته إيسا إسنت رفته إسني لولون فأرسلنا عليهم ريحا. ما يادتنا جان بر إيقالوا لكم الدنقل كان جاني بيتو يادا تشيساف كنا إساك أنا نيسا إسا يادا تشيساف جدان قافته تلولاف إسنتي خرامة رفتي إسنتي سنتي قافة أمو بوبي اتقاد الإفني فأرسلنا عليهم ريحا. سبحان الله كوالقهي لولونيف قبعه والتهي رفه نما ورانا باتي كرب اتقاد الإيسة مالي بوبي ما اتقاد الإيسة بوبي اتقاد الإيسة بوبين دكاني نان إساني بوكفتت وان إسان من آن اتبيل فتن دستي نان إساني مرا أويتي نان إساني مرا غرقل كتي ولين أويتت أتشي بقتني ليساني ترن إيغا هن انجفن مدينة كيسا أبم سيفنا جراني كتتني إيغا بيان ربين دوبا غرتي أكس اتقاد إيسي ما يادتنا جران دوبا مؤمن توتان درسي كنا في بيتو أكا درسي إرى أرغتني في جيش غافا توتي إسنتي والجيت مدينة كيسا إسن أبم سيفنا جتي إسنتي رفت نو بوبي ما اتقاد إيفنا جران غرتي ربي بوبي اتقاد إيفنا بوبين أكام غوتري فأرسلنا عليهم ريحا وجنودا لم تروها. أما اللي توتا إسنين أقر اللي اتقاد إيفنا جران ملائكة ربي اتقاد إيسا يجو توتا إسنين أقر اللي اتقاد إيسا جنود إيسا توتا إيسا اتقاد إيسا جران وكان الله بما تعملون بصيرا. ربي وان إسن حجة إما أرقى وما جلان نكتني وجين كيسان إسجالا كركتومي إسجالا كبهومتي هن أرقى جل كن يوم ليه إذ جاءكم من فوقكم ويتوري إسني اللولو إسني تلفه ويتوري إسني اللولو إسني تلفه من فوقكم إسني أولين قرأوا الآن كإسني تلفان ومن أسفل منكم قرقت آنون اللي كإسني تلفان إسن مرسان جتشو. وإذا زاغت الأبصار ويتأجي دبدة جتشو خلاص إجي وأرقو دبدة ولالو دبدة صداء الرا نميو صدان دانقا تري إجان ليلة فأرقو دندو ويتأجي هو دبدة ويتأجي دبدة جتشو وأقري الرا. وبلغت القلوب الحناجر ويتأنتن تيسن كوكتو لسن ركت أنن إيه سبكين إسين جرتو أصلتي أوما ربي جتك أوما كيسا جرتي صدا جبيننا أنن أكوان بكا أوفيتي بكاتي كوكتو ركتيتي هذا صداتن جبين كوكينا جيتي جرانا منو يو صداتي يو جنكامي أبو كوكينا جيتي لبون كوكتو ركتي جتو يعني أنن. وتظنون بالله الظنون ويتربي كيسنت ذني بدن ذني نندو أها نقتنا نديسنا جرى كان نتيجة ديسنا جرى كنو هنجفتنو جتني واحد ذني هدوك ربي كيسنت ذني غوتن. ربي بانو نوتمسا جتني هقا يادن. هنالك ابتلي المؤمنون أجت جرا بكتي سنت قافسا ساعة سن كيست مؤمنتوني قرطمن ابتلاءني اتأرقمه قرطمني اتأرقمه مؤمنتوتت وزلزلوا زلزالا شديدا هرقفمن أجت هرقفما ججبة هرقفما هما هرقفمن مؤمنتوني قافسا أجت أكجبا سوچوني جبان زلزلان جبان إسانتي أرقمه. وإذ يقول المنافقون أما اللي ما يادتنا قاف ربي إسيني تمسسن مالين إسيني تمس قافسن ويتأمون منافقتون جتشو تران منافقتون مدينة تأسين كيسة تلوكتني إسين كيسة جران مال جران قافسن والذين في قلوبهم مرض وري أني إساني كيسة اللي لبين جرت ركوبني جرتها منافقتو تقول قلول لك انتين مؤمنتو تقول قلول لك انتين ها نفسي أني إساني كيسة وري شكين جرو يجو مرض ركوبني منافق ما ككيسة جرو إن أنجفني مالي مال جر أنجر كوني ما وعدنا الله ورسوله إلا غرورا ربي في إرجمان إسال صوبا مالي وانت إسن نوبال لما ننجرو يا نصوباني إن انجفتني إسني تمسا إسن غرغارة جتشان كوني صوبا خلاص رفتي أما هنجفتمني رفي غرا قباتين رفاني غرا جلاتين رفاني خرا مرام مرفمني إيه سبانا كربي في رسول الله قرتين وبال لمن كوني صوبا أنجر منافق توتا في ور إسانيتي آن وقرتي أكرا جدان ما يادتنا جدا دوبو يتسان ويتأكرا جدان سن. وإذ قالت طائفة منهم ويتأمل لي قرين إساني جدان مال جدان جنان إساني يا أهل يثرب لا مقام لكم فارجعوا يا ورا يثرب مقام مديناتي هجرة درت خنام بيكامو ترت يا ورا يثرب أستسمت إسني فنجرتو يوكا أستاؤون أستنابتشون بكي خنا بكين كون إسني مال دچا اللوليناتي يعني دانقرن آبتني لولون كوني إسني فنجرو دچا ويتجر أغرين إساني مالي فيري مؤمن تورا تالو لورا نورقو فكنا جدان قرين إساني موهو ويستأذن فريق منهم النبي قرين إساني نبي إر إذني بربادا ركوي متني ثمان قرتها ديسوف ديمان أرتلولون هدن ركوي متن يوكا غند كيسا ركو قبا جراني ويستأذن فريق منهم النبي ما جراني ركوي متن ركو نساني متن مالي ويقولون إن بيوتنا عورة ها يقولون إن بيوتنا عورة منين كنا ها قتا جران بل اجرا غرتي يمكن شرطمون هم بلا حتمون هم ملا ما نتي ديمنا غندتي ديمنا نريسي يعني إن بيوتنا عورة وما هي بعورة منين إساني قتامتي قل لا انجرت بكا صداه انجرت عورة جتشون بكي قل لا بكي تكن قمني نفني نمالي كعورة جنامو بكي تي غرتي سترتي هجمتو بكي رويسا هجمتو منين كأن عورة جتشون قتها بكا غرتي رويسا ستري لا هنجرتو قتا جرتي أبان من فئة سيري وان بلسي هندن ده جتشاف جرا وما هي بعورة جرا ربين كيسادوبا وان مرابيكو اتدي بسي أكنا جرا أكا إسان جرا السنيمتي من إساني منين إساني قتا وهيتي يومتي جرا إن يريدون إلا فرارا وان براتي في متي وانت أكنا جرانيف دفا في ملي وان براتي في مجا ربين نيانا ما بيكو ربين كيسادوبا ما بيكو أفانومان أكنا جران ملي كيس وانت إسان ديمانيف دفا في جرا ملا دفا داتان جيتشو ربين جلا ديساني ماني إن يريدون إلا فرارا ولو دخلت عليهم من أقطارها مدينان أصو. Warri diinaa, warri aduwwii ka isin marse kuni qaceedhan isii irraa ka itti seenan taate, cabsanii gartee ugurii seenan taate, fitnaan irra barbaadame. Fitnaan irra barbaadamu maali? Kafaruun yookaa irra barbaadame, yookaa mu'mintootaanuu loluun irra barbaadame. Jara amma akkana jettu tana la'atawhaa, waan irra barbaadame san hojjatan jechu, qeebalan, hin fudhatan. Qarri irra jiranii mire yoo duraatu. Wamaa talabbathuu bihaa illaa yasiiraa, waa xiqqo male ittin rarra'an jedha. Garte soba yo waa'ee jedhanii waan diinni isaaniin jedhe qabatan akkana jedha, waa xiqqo male abadan ittin rarra'an jedha. Garte imaanatti illee achi keessatti illee jarri kuni, jarri amma akkana jedhu kuni, walaqad caahadu Allaha min qabl, kanaan dura Rasuula fuulduratti sala Allahu alaihi wasalam Rabbiif ahdii seenan. Kaanuu aahadu Allaha min qabl laa yuwalluuna aladbaara, hin dheennu jedhani. Lolli yoo gale, lolli yoo dhufe, abadan hin lolla, walirraa deebifna, walin dhaabanna jedhanii ahdii seenanii jiran kanaan dura. وكان عهد الله مسؤولا، عهدي ربي قافتما إرا قافتما نمني سومتي ربي نما عهدي إسا سيني عهدي إسا هنقوتن قافتشون نولو جتشو. وكان عهد الله مسؤولا، عهدي ربي كإرا قافتما تاي إسان كان هلال كان هيان كانت كدلغني متي جتشو. مالي فره منافقumatu onnee isaanii aanjeffatee akka gaaritti mijjeeffattee qabatte jechu. Duuba maal jedhan duuba Rasuli Rabbi sala Allahu alaihi wasalam? Warra osoo fitnaan irra barbaadame awwaatu awwaannoo qophoo qabu kana, warra osoo lolli tokko galee Madiinaa irraa dheessuun isaanii si himame kanaan jedhe, yaa ergamaa keenna, maal jettaan? Lan yanfa'akum alfiraaru in farartum min almawti aw alqatl jedhin. Yaa ergamaa keenna, qul lan yanfa'akum alfiraaru, dheefni waa isinin fayyadu, in farartum min almawti aw alqatl, du'arraa dheettani, ajjeechaa irraa dheettani, ajalli Rabbi isinii katabe isin dhaqqabuuf jira, waa takka illee isin hin fayyadu. وإذا لا تمتعون إلا قليلا، yoo dheettan hin jiraattan jedha, waa xiqqoo male, waa xiqqoo male ka jiraattan hin taatanii beeka. Dheenin isin hin baasu ajala Rabbii jala jedhiin. Ammallee yaa ergamaa kenna, qul man dha alladhii yacsimukum min Allahi in araada bikum su'a, eenyuma ka isin tiisu, ka isin dhorgu Rabbi irraa, garte jidduu keessaniif jidduu Rabbii seene isin dhorgu, ka isin tiisu eenyuma? In araada bikum su'an, yoo Rabbi hamtuu isinitti fedhe, hamtuu Rabbii eenyu isinirraa deebisa? Idan أو أراد بكم رحمة، يوم رحمة اللي إسن يقولوا إني فدي رحمة ربي إيه نتو إسن الرا أرك إني وان فدهن جيسا أدم وانت تكتين كجدو وان إني فديتي وان ما أولو هنجرو كأدات أرجو هنجرو وانت إني فدهن تاتي. ولا يجدون لهم من دون الله وليا ولا نصيرا. وردوا بقرتي قال ربي جت بلود دكوني ربي أستي كإساني تمسو كهمتو إساني الرادمسو أرقتو فنجرا تمسلي أرقتو فنجرا أنا إساني وجين دابة اللي أرقتو فنجرا تمسلين أرقتن dhorgaa isaan dhorgulleen argatan. Tumsa jechuun diinarratti gargaaranii nama anjefachiisu. Waliyyi jechuun nama namatti aanee namarraa dhorgu, hamtuu namarraa dhorgu. Idan. Dhorgannoon daraja, tumsi daraja, lachuun argatan jechu. قد يعلم الله المعوقين منكم والقائلين لإخوانهم هلم إلينا. ربي بكيجر شك ملت مال ورا دولا كنرا لولا كنرا نما أورجو أسباب هدو اتفيده صداكيسه إرا نما أورجو معوقين والقائلين لإخوانهم هلم إلينا. ورا أبوليات إسانيتين جركين نكوت تاجر أبوليوما شيطانما كيستي أبولوماني مالي أبوليوما ألوتاتي متي أبوليوما كفريت أبوليوما منافقماتي نتي كوتا ورا جرانين ورا كان جرانيني لولا جهاد الرئيسان أورغان كان رب بكي جرا هما جلان ركتان ولا يأتون البأس إلا قليلا. أرمخني لولا يوكا جهادا واتقو مالي قرته نقني جرا قرى جهادا ديما انفدان صدا اتجيرا منافق أمة اتجيرا جبة اتجيرا أكنا جرا دوبا قرته جرخوني أشحة عليكم مالي قرته إسنتي دو إنومن دنيان إسنتي دو إنومن غرغار سوفيتين إسنتي دو إنومن قوتم سان إسنتي دو إنومن أكنا دوبا جري طبعا إساني قرتي أكسي ور إيمان الرتي هندو إنومن جتشو أكجبا. فإذا جاء الخوف رأيتهم ينظرون إليك يو صدان رفت كسلالا أرقيتا سلالا سيفي مسلم توتا اللي مؤمن توتا اللي هلالا ماليف لالشبدا سلالا جتشو تدور أعينهم كالذي يغشى عليه من الموت. إجي إساني أكنما دوتي قبديت قرتي أولي قدران وأرجو يندن دان حاجة صداتا جبين إجي كي سبباتي جتشو قرتي إجا والي أقرتي وهو التومتي. فإذا ذهب الخوف سلقوكم بألسنة حداد يولو اللي ديم صدان ديمه هو نجيني ديبئه هو قافا كان الربا حمان إسن سلو إسان جرى سلقوكم جتشون سلق جتشون سلوك سجتشون كاغرتي أفان نافي أفان أرغرتي أرباتي اللي ولتك أجيلا جتشون سلقوكم بألسنة الحداد الربان أكان كارك أبون إسن سلو إسان جرى أغرتي إسن الرب سني أشحة على الخير خيري إرات إراه غرتي دو إنو منجا أولئك لم يؤمنوا إسان سنين هن أمن إيمانا هن قبن فأحبط الله أعمالهم. ربين دلقا إساني قتيجرة وان خير إسان هجة قتيجرة وكان ذلك على الله يسيرا. دلقا إساني أركاب الليسون ربي برت لافادا ربي كيس إساني بيكا وان إسان رويسات جرأن بيكا وان إسان رويسات هجة بيكا دلقا ظاهر غاري الرئيسي خني غاري اللي ربي كيس إساني وان بيكوف ربي هركاب الليس فولان ده كوني ربي رت أكال لافا ربي هما هندبن ربي هما إسات غرتهن جباتا. يحسبون الأحزاب لم يذهبوا إيجا جري أحزابا جري توتا بكتل إيجا ربي ببي اتقد إيسي جنود أفيتين إسان أرئيك هاتشسل هم جيران سيان. يحسبون الأحزاب لم يذهبوا هندم نسيان حقا أماتهم مرسني مدينة مرسني تأن سيان. وإية الأحزاب ويتأموتو تمرسوف أفت لولاف أفت تنا مال سهن يودوا لو أنهم بادون في الأعراب أوسو باديا كيست بدني باديا كيست جراتني في الأن مدينة كيسا بياني حقا لولا صداتا جبين نقرتين ربين أكانت صدا إسانيهما صدا إساني مل إسا لبون إساني لبو قرتي صدان أنجفت جتو ور إيمانا إيماني أنجفته إيماني قوته ور منافق أمة منافق أمة أنجفته قوته جركون جرى أكناتي بيا قرتي باديا كيسا بدني ليساني بادون في الأعراب جتشون بر بدن جتشو أكما أفان كأننا في عربان دين اللي والاتقال بادون في الأعراب يسألون عن أنبائكم. Oduu teessan fagaatanii baadiyaa keessa badaniit oduu teessan fuudhan, oduu teessan gaafatan. Maaluma ta'e warri Madiinaa maal ta'an? Dhumanii fixaman moo akkanu nutti fakkaatutti hafanii nagaatti taran kana gaafatan. Yas'aluuna an anbaa'ikum ولو كانوا فيكم ما قاتلوا إلا قليلا. Osoo isin keessaayyuu jiraatanii isinii wajjin ka lolan taate waa xiqqo malee hin lolan. Jarri warra loluu miti. Rabbiin kana beekaa agartee isinirraa isaan foo'e, addaan isin foo'e jechu. Kanaafuu Rabbiin munaafiqtoota illee akkanatti salphisee fadiihaa godhee amrii isaanii mul'iset, warra mu'mintootallee haala isaanii agartee akka isaan itti ciniinnatanii obsanii jihaadaaf bayanii Rasuula Rabbii irratti sallallahu alaihi wasallam gurmaayanii hamilee tumsa Rabbii hamilanii kajeelanii akka isaan agartee itti haga aakhiraasichi deemanillee kana hunda Rabbiin agartee mul'isee jira. Kanaafuu agartee warri mu'mintoota gaafa san darajaan iimaana isaanii qulqullaahee agartee akka jabaa ol fuudhame. Haa cinqamanillee, haa sodaatanillee, waan nama sodaachisu sodaatun duruma jira. Haa ta'u malee mu'minni sodaate sodaan isaan hin tartu. Nabiyyallahi Muusaan alayhi salaam gaafa uleen isaa bofa taate, gaafa saaxirtoonni falfaltoonni uleedhan darbitee uleedhan jawwee itti fakkaatte hin sodaate. Nabiyyi Rabbi ta'e wajji waan nama sodaachisaa sodaatuun homa jiraate, laakiin sodaatee mu'minni sodaan onnee isaa agartee mara fudhattee socho'uu isan dhorgitu. Hin sodaata, laakiin yowaa agartee irraa deebi'a jechu. Yoo sodaatellee laa takhaf jedhaan agartee Rabbiin Muusaan alayhi salaam, khudhaa wala takhaf, ulee tantee fudhu, hin sodaatin, deebi, sanuciiduhaa siirataha al-uulaa jedheen Rabbiin. Akkasitti mu'minni yoo sodaatellee waan sodaachisaa osomaa sodaatu Rabbii isaa irra sodaata. Hamilee Rabbii biraa inni qabutu sodaa isaa kanallee itti qabbaneessa. Kanaafuu akkasitti gaafa san mu'mintoonni ahzaaba keessatti Rabbiin tumsa ufii isaanii fideet guddifni Rasuulaa sallallahu alaihi wasallam agarte isaan bakka kanaan gahe. Rabbii warra agarte guddisa Rasuulaatiin sallallahu alaihi wasallam ar'allee guddatee ittiin qajeelee ittiin tolee ittiin borullee hoffalu Rabbiin nu haa taasisu. وصلى الله وسلم وبارك على عبده ورسوله محمد وعلى آله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. أيها المبعوث فينا جئت بالأمر المطاع، جئت شرفت المدينة، مرحبا.